هەر لە درێژەی یارەکانی هەفتەی سێیەمی خولی نایابی کوردستان لە شاری دهۆک هەردوو یانەی زێرەڤانی نەورۆز بە بێ گۆڵ یەکسان بوون و تاوەکو ئێستاش هیچ کام لە یانەکان نەیانتوانیوە سەرکەوتن لە خولی نایاب تۆمار بکەن. Çarçovê yarên gera sêyê de ji qonaxa Ekiya Xula Nayaba Kurdistanê ya Tapa Pey li Dihokê yana Zêrevanî pêşwazî li tîma yana Newroz kir. Di nîva yekê de şiyariyê her du tîma pişyarî yarî dikir û pitiriya yariyê li nîva yarîgehê bi rê ve diçû û ji egerê lezkirinê tîma zêrevanî neşiya xwe nêzîkî devera siza ya tîma hevrik biket û ji egerê nebûna terkîzê û yariya zivir, dadvanê jî çend kartên zer di vî gimî de bi kar înan. Di nîva duwê de yariyeka vekirî hate encamdan û çendîn delîvên golkirinê bo yarîkerên her du yanan çêbûn. Lê ji egerê kêmterkîziyê hêrişberên her du yana neşiyan mifa ji wan delîvan werbigirin û yarî bi wekheviya her du yana bê gol bi du mayîk hat. وەڵا بە نسبەت یانەی نەورۆزەوە وەک دیارە ئەم دویاریەی پێشوو کە ئەنجامێکی شایستەمان نەبوو کە جێ دڵخۆشکەر بێ ئەم یاریش هەر بۆ ئەوەی کە لە ساحی زێرەڤانیایە کە هەر بۆ بۆ ئەوەی کە لەو لەو جەوە ناخۆشە بێنە دەرەوە پێویستمانەکرد کە هەم یا سەرکەوتن بەدەستبێنی یاخود تعادل بێت چونکە بە حکومی کە لە ساحی زێرەڤانی و زێرەڤانیش یاری کەم نییە بە حکومیەوە بێ چەند ساڵێکە باشترین یانەی کوردستان کوردستان بووە ئەبێ حسابێکی بۆ بکرێ بەڵام لەخوا بەزیا بێ کە یاریێکی باشمان کردووە هەردوولا هەزمەی هەبوو و لەخوا بەزیا بێ کە یاریەکەمان تعادل کردو و ئەڤروکە مە یاریەکە باش کرد هەمی یاریزان چ سەرخانە لە بەلێ پا موافق نەبین هەژمێت باش مە برنێ و مە خطورە گەلە سەر گۆڵە نەورۆز درست کرد بەلێ پا لعب وسا خدا تعالی توفیق نەدا. ئەمل سەر هندێ شول کن انشاءاللە یاریت بێت پێش ڤە تەعویز کن و ئەنجامەک باش دەست خەین. مهاجمی تەرکیز دەست دا یعنی ئەگە ئەم سەحکێ نەیاری گەلێک دەلیڤە یعنی وا دەلیڤت هوسا نەبوون بەس دەلیڤت مە شین بشمەتە ئەو گۆڵچی بوون و هەردوو شەوتا شین بشمەتە مە گڤاشنەکە مازن کە بەس ئەگەرێ سەرێکیە ڤە زڤرت کو تیمێک 25 ڕۆژە فعلی تەمرینا بکەت ئایا دێ ستافێ ڕاهێنەری چ دەتێ یعنی دێ چی چ کەتن لیاقەوە درست کە تەکتیکی یان تەختیتێ یان هەر چەندە ژی شۆلی دیارە یعنی ئەم شیم گەهینە گوڵ ئەم شیم دەریواج کە بەخر دیمینیت کو گۆڵکار مەین حتا نوکە بەس مڤە دەم بهێتن ئەدی تیمێ باشتر چێ بێت. ئەڤە دووەم یاریە تیما زێرەڤانیت وەرزێ ئەڤ ساڵەدا ئەنجام دەد û bi tenê xalek heye û li rêza 11 ya rêzbenda xula nayaba Kurdistanê têt. Di beramber jî de yana Newroz du xal hene û li rêza dehê ye. Amed Birîfkanî, Kenalê Asmanî yê Peyam, Dihûk.